بله تماشاوان هیجا اگرا اپراسیونک ترکیه هم بری روجاوای کردستانی لگل جدعان علی اندامی دسته شیورمندی پارتیا دموکراتا کردستان سوریه PDK'si ji stüdyoya Kurdistan 24 دی بگرند است بخیر هاتی که جدعان که جدعان لعالیه که شری اوکراینی هر واحد وی پروسه ده دخواست اندامیتیا سوید و فینلاند با ناتو تی گوتن کو اویک yani ji Türkiye'ye egerek peyda kiriye ku bikaribe operasyoneki Rojavayê Kurdistanê pêk bîne ji xwe her tîne ziman jî. Wê derbarê de dîtina te. Ema û wek ê şopînerê cîhanî û ê têgihiştî û ê herêmî dibîne yani rayê we em dixwênin û dibînin. Dibêjin Tirkiye Erdogan bi taybet serok komar dizanê kaxeta bikarbêne ê navdewletî û ê herêmî ye. Ev şerê Ukrayna çêbû Gazû jî aliyê Rusya bi ser Ukrayna da rewşeke nû peyda kir navdewletî yani. NATO kete rûbirû kete şerda rast e li pişt û dema û ew mübaşer nîne weke çekdarî û ew ne lê Rusya ve etîbar dike rasteqîne ketine şer de yani. درباسبونا انجی داخوازا فنلندا و سوید درباس ببند حلفا ناتو دا افجی کاغتکا درباسبونا و د اتحاد اوروپی دا ترکا اوجی کاغتکا ناکوکی دناف امریکان و روسا دا لسوريا و لعراق اوراق تبلی کاغت تبلی هفد بن شرق الاوسط اف حمي کاغتن ترکیا زانه چاوا بکاربینی وک دولت لبرگور برجواندی خوا به کارتینه ای مجی یعنی از بیش متب مخابنی بدل شواطی بچرنگی به پیاد منظومه پککی خو خست ناف گورپانا ناف دولتی ده و قضیه کردی خست اسیر نرین و خواندنا پککی قضیه کردی کردستان سوریا و ملت کرد کردستان سوریا خستنا دوی مدفعه بچاوی پککی خصنا دوی مدفع اردوغان ده و ترکیه ده وكأنه تكاري كردي سوريا نينا كردستان سوريا الا دوی دروي تركيا ده بسكنن وشر وي بكنو بدنا خوياكرن انه ام دجمناتيه دكن روجا دسبيك روجا بونا دستلات واستلام وتسليم يعني رادستي دفري كردي آلي رجيم بشار ورادستي پيدي بونا في مسألة بكارتينن في تشتي افناجي تبر جواندي كرداتي دتنا اما اموكا كردي كردستان سوريا تبر جواندي متى نين دجمناتيا مبتركارا هم طاقت نينا هم امكاني نينا هم توازن نينا هم مصلحة مجتي نينا پارچكا كردستان مظن لتركيا داگیرکرا ام بیجن ظلمیل کرداده که ناسنامه کردی لویدر نزیک نابه مافی کرد ناده و تفگرا سیاسیا کردی کردستان ترکیا او کاری ویا و ارکی ویا گو کاری به بچرنگی کاری خوب که سر خاکا خوا پارتیا پککیجی گورپانا ویا سرکا کردستان ترکیا یا جبر پارتیکا کردستان ترکیا یا پارتیکا ترکیا گرک کاری وی داخوازا وی شر به هگر آشتیانه به هگر دیپلماسی به هگر دریا بلدیه را به هگر دریا پارلمان را به گرک کردستان ترکیه بکه یعنی اما اموک کردستان سوریا نه هجمار و نه امکانیات و نه دیروک دبیجه انه قضیه کردی چاره سر دبیل دناف سوریا ده و بريما دوی لشامي به و خلق سوري مجيش بروي كي وك انجمانا كردي بري خدا اپوزيسيون وقت شورشا سوري دست بكر دناف بهار عربي دا چندك بسركتن او نا ماو اف عرقدهانه چيبو زيدين 10 ساله افنه 10 ساله گو پيادي منظومه پككي دستهلات الكردستان سوريا روج بروج مدخي تشغله ديدا ترکیه واقفه کاری پیک بینه کاری جیب که جبر 2016 و جراب لسبر 2017 دپایورا جهه کی دی بر 2018 عفرین بر 2019 سریکانی و گریس پی بر یعنی هگر نه گفه دخوی کاری پیک بینه هگر
جلوبي كسك جالي امريكان وروسا أنا واتحاد قصة اوروبي بكن كي عنها يعني تدسني شانكر د آستا برای گشتیا جهانی ده شروع و کارین سیاسی جو ساده نرخیننگو کارتکی بهیز دسته ترکیه ده هیا نها سوید و فنلندا دخواستن ببین اندامی ناتو همی ولاتین اندامی ناتو پیشگریا و پروسیت کن ترکیه الگور دستور ناتو ایشی دکاری وتوی همبری اندامی تیاوان پیک بینه بجیهانینا اپراسیونه که لهمبری روجاوای کردستانی وکی مرجع که گریدای اندامیتیا سوئد و فنلند قبول کرناوی یعنی امریکا دکاری گلوبا کس که دوی چرچوه ده جو اپراسیونه حتی نها تشتیش علی امریکانا و دردچن دبیجن نا به آرامیا دوره تیک هره جبر داعش و جاردی سری خو بلند که و اوراق و کاغط و پروژه و تیک ببی او نا ببی حتی روجا ایرو ندیاره انه امریکان لگور تجربه سالی در باس بونا ممکنه برجواندی ناف دولتی تیکل هف ببن سر حساب قضية كردي وملتي كرد ممكن أولو شيء بيجبر حلقات ضعيف دمينة دسلاتا بيادي أنجي كردستان سوريا ده أم أولو دخوين دبينن بيادي برامبري في منظومة بكاكيد هندرو كردستان سوريا ده چقاف آفيتنا نب آلية تفقرا سياسية كرديرة تقافي أرينينا آفيتنا ند آلية جواكي وكس سيفيل دا ند كس آلية آبوري دا ند آلية أمني روشا آرامي وأمني روجا نزاروكي خلقي درافين اندبن دوي روشيد في آوي دا بير دهوني بير بو خو پیشاندانا كلو كوباني چيكرن على اساس انه سفكبوني ان سستبوني سر زندان برز آپوت خوازن يعني دو وقت گو دنیا هجیایا و ملت خلق ده و خلق رازان ناکج ترسی گفت اردوغان جارك دم ترسي هنج آلي اردوغان و جارك انه في اوبراسيون بيك بيني و جارك وغرا مليون كس بيني دوي دفريدا بجيبك پنابري سوري وغريني گوهرتنا ديموغرافي دفريدا چه بي دم وام ترسيادا او تيخو پیشاندانا چيت كي كردستان اخانت دكي و دوی زندانیا لسر آپو سفک ببی و سست ببی و پیچکی کاربن خلق هر وی ببین آن محامی وی آن اوی وی و شاء کومک بزمانك زفر تشتاتيني سر زمان خوا نزيكي تفقرا سياسي و كردي و إخانات و هرما كردستاني منظومة بكاكي عسكركي وي لشكركي وينا چكداركي وي لكو دري بي اعتبارت كي خاكا ويا شرعية حق الدفاع يعني ارض ان خاكا دفاع المشروع دكاري بكي شنغالي دفاع المشروع الجمينة الآلية زاخو دفاع المشروع الآلية منبج دفاع مشروع رقة وديرا زوري وطبقة ومنبج أفحمد دفاع المشروع الجمينة الديرك وشخو أبناء وكا قوتي بحثك ونسكنت إذا اللي كردستان إيراني جيولو مفهم نكريا أف منظومة بكاكي بارتيا بكاكي جهه قد تشتا آرام كري تشتا أنها مثلا هرما كردستان عراقي حكومة واحدة برلمان واحد ضمن دستورة كيدنا دستورة كفدرالة هاتيا كيشا جوارا تشيت كيل شنغالي قبول ناكي شنغال پیشمرگل وی دريبن قبول ناكي شنغال وري هجمارتن لسر مادة صدو چلي ديا قبول ناكي تابع كردستان عجيب دلي خراب يعني ديتنك هي تيغو تنكو روسيا دخوازه يعني روجاوای کردستانی بخواد تنگایی ده به وی شیوه ریوبریا ایرو یا لروجاوای کردستانی رژیمی بینه و رژیم دیسه لروجاوای کردستانی حمدش ممكن اجبر جروجا روسيا درباسي سوريا بويا پشتی و پشتگیریا رجما بشار دکه ارمان جاویا سرکه اوا دستهلاتا بشار وگره سر خاکا سوری بتوایی ضغطه دکه لپیاده و ریوبریا وینا چاوا بریوا بده شامه و ریکفتنا بشامه را بکی جدوف شر اوكرانيا ممكن روسيا وقت بيجي اعاده موضع هناك هيزي خوش جيكي فاكشيني بكي جيكي دي ديرك اونا
شخۆمە ترسی یەک ژێت vردەژی و ئەف کاغەتژی دەستی ترکادەیە بەلکی بکار بێنێ ji ber ku Rûsya wê vekşêj cîne mumkine ew naderbas bibe vegera penaberê Sûrî weke kaxeteke û fişareke mezin e ino ji bedêla ku dexta penabera li ser hikûmet û mîzaniya Erdogan bê û Tirka bê û muarada Tirkiya jî bikar têne vê mesela penaberê Sûrî ino Erdogan ji xwe re bikar têne weke bengaşa ji bo hilbijartinê piştî sal û nîveke dî an kêmtir li cem wan çê bibin. Ev hemû kaxetin destê wan de bes em beramberî vê karin çi bikin yanî. Heger lêvegerek çê nebe, heger peyedêl xwe venegere, heger menzûma PKK ji dev vê eqilî û vê hişmendiya çekdarî divê bi çekdariyê û nikare tiştekî bike. Karê wê rojane nedê xuyakirin ino wela em beramberî haziriya xwe dikin beramberî heger operasyoneke êrîşeke Erdogan çê bibe em ê çawa berevaniyê di ber xwe de bikin. Heger millet nehevgirtî bê, tevgera siyasî nehevgirtî bê, me tirsîke ecêb hebe berê hemwal bazdanê bê ku bazdin ji cihê xwe derkevin ji malê xwe derkevin. Wê çawa tê berevaniyê bike? Heger milletê te ji destê te çû û deve ji destê te tê berevaniyê di ber çi de bike û çi awê de bike? Tiştekî seyr û ecêba ev hişmendiya ku peyedê li ser kar dike berê me tevgera siyasî li Kurdistana Sûrî milletê Kurd li Kurdistana Sûrî berê wê daye me tirsîke ecêb demografîke ecêb guhartineke demografî têde çê dibe ji xeyrî deverê ku ji dest çûne heta ê ku dibin destê wê de dibin rêveberiya wê nade Kobanî û Cizîr jî guhartin têde çêbûye û bazdan têde çêbûye ev hişmendî berê me didê tehlûkê û xirabiyê gereke ji dev vê hişmendiyê berdin berê xwe bidine milletê xwe û qediya xwe û tevgera siyasî tevayê. Spasiyatet kimkekê Cidan Alî endamê desteya Şêwirmendî ê Partiya Demokrata Kurdistan Sûriye PDK gotimê vanê.